شان دے داس شان دے بیشک شان دے داس شان دے چی دنیا ورطا حیران دا پاک اللہ تگران دا ثابتا دا قرآن دا پاک اللہ تگران دا ثابتا دا قرآن دا شان دے داس شان دے شان دے داس شان دے چی دنیا ورطا حیران دا پاک اللہ تگران دا ثابتا دا قرآن دا پاک اللہ تگران دا ثابتا دا قرآن دا شان دے آغا شان دے سوک دے شان تنا رسیگی شان دے آغا شان دے سوک دے شان تنا رسیگی جن او انسان سوچ ملائک پتا نازیگی جن او انسان سوچ ملائک پتا نازیگی یا جن او انسان سوچ ملائک پتا نازیگی زار زار زارا اے زما آقا اے زما آقا دسا پمخ دنیا ودان دا پاک اللہ تگران دسا پتا دا قرآن دا پاک اللہ تگران دسا پتا دا قرآن دا شان دے داس شان دے شان دے داس شان دے چی دنیا ورطا حیران دا پاک اللہ تگران دا ثابتا دا قرآن دا پاک اللہ تگران دا ثابتا دا قرآن دا سپا مخما پی وشو آدم علیہ السلام تا یستا پا مخما فی وشو آدم علیہ السلام تا کڑے پارش باندے نظر وستا سنام تا کڑے پارش باندے نظر وستا سنام تا کڑے پارش باندے نظر وستا سنام تا زار زار زارا لویا مرتبہ لویا مرتبہ اللہ در کڑے دہر چاندہ پاک اللہ تگران دا ثابتا دا قرآن دا پاک اللہ تگران دا ثابتا دا قرآن دا شان دے داس شان دے شان دے داس شان دے چی دنیا ورطا حیران دا پاک اللہ تگران دا ثابتا دا قرآن دا پاک اللہ تگران دا ثابتا دا قرآن دا صاف کلی حرم محبوبا پاک اللہ نغوارما یستاخ کلی حرم محبوبا پاک اللہ نغوارما یا مال دولت زنو لرما درب بدر کی جاڑما مال دولت زنالرم درب پدر کی جاڑما یا مال دولت زنالرم درب پدر کی جاڑما زار زار زارا مونگو غواڑا گولا مونگو غواڑا گولا زندگی عجم کے گران دا پاک اللہ تگران دا ثابتا دا قرآن دا پاک اللہ تگران دا ثابتا دا قرآن دا شان دے داس شان دے شان دے داس شان دے چی دنیا ورطا حیران دا پاک اللہ تگران دا ثابتا دا قرآن دا پاک اللہ تگران دا ثابتا دا قرآن دا یا پاک اللہ دکڑی پا قرآن کی صفت نادی او پاک اللہ دکڑی پا قرآن کی صفت نادی یا دا صفت اورات زبور انجیل کی سبحان اللہ ذکر ندی یا دا صفت اورات انجیل زبور کی دی ذکر نادی یا دا صفت اورات زبور انجیل کی دی ذکر نادی زار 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 تا حاضری اللہ تا حاضری دا جبرائیل دا منتہا ندا پاک اللہ تگرانی دا ثابتا دا قرآن دا پاک اللہ تگرانی
د ثابتا د قرآن دا شان دی داس شان دی شان دی داس شان دی چې دنیا ورته حیران دا پاک الله تګران د ثابتا د قرآن دا پاک الله تګران د ثابتا د قرآن دا وای هدایت شاه سایلا رحمت الله تعالی چې ورځ بدا اختر وی یا وای هدایت شاه سایل چې ورځ بدا اختر وی یا کلا چې محبوب استا پلور می سفر وی کلا چې محبوب استا پلور می سفر وی کلا چې محبوب استا پلور می سفر وی زار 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 وسم دمر نشتا وسم دمر نشتا خو الله پاک تا آسان دا پاک الله تګران د ثابتا د قرآن دا پاک الله تګران د ثابتا د قرآن دا شان دی داس شان دی شان دی داس شان دی چې دنیا ورته حیران دا پاک الله تګران د ثابتا د قرآن دا پاک الله تګران د ثابتا د قرآن